السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ وقال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه۔ یک روایت تہا ہست لفظ بالدين۔ وإنما العلم بالتعلم۔ إنما العلم بالتعلم۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں، لال و گوہریں فرمان ہم اے بنگپ ءِ تہا آورتہ و جاہ داتہ۔ کسے ءَ را کہ اللہ ءِ دربار ءَ خیرے درپیش، یعنی کہ اللہ وتی یک بندہ ءِ بابت ءَ وقتے کہ یک مزنیں خیرے لوٹیت کہ آرا عطا بکن، گڑا چے دنت آرا؟ یفقہہ فی الدین۔ اللہ رب العزت آرا دین ءِ پجار و شناخت، یعنی دین ءِ حکماں، دین ءِ حکمتاں، دین ءِ جذبہ ءَ، دین ءِ زورگ ءِ جد و جہد ءَ، آرا گڑا اللہ رب العزت گوں ہمے چیزاں گٹ و دزگٹ۔ بلے ہما شرط و صورتے کہ من یرد اللہ بہ خیرا، کسی ءَ کہ اللہ ءِ ذات خیر بلوٹی۔ یک۔ و اے قانون، انما العلم بالتعلم، علم تازہ بی، علم ودیت، علم دیما روت، بلے پہ یک محنتے ءَ، پہ یک جد و جہدے ءَ۔ و آ جد و جہد و آ محنت اشیں کہ مردم وتی ونتگیناں دگرا بوانینے۔ علم ءِ حلقہ بجن، علمی دیوان و مجلس برجم بکن۔ مدرسہ، مسجد، مسلمانانی ہجوم، ہمے حالت و محفل و دیوانانی تہا کوشش بکن۔ و ادا یک جلیل القدر صحابی عمل شامل ہے، آ دگری نہیں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیانی تہا یک خاصیں مقام و شانی واہند انت سیدنا ابو ذر رضی اللہ عنہ۔ چی گوشی؟ سیدنا ابو ذر رضی اللہ عنہ فرمان کا، لو وضعتم الصمصامة على هذه، ادا وتی گوک ءِ طرف اشارہ ہے کہ شما زہما منی گردن ءِ سرا ایر بکنے کہ بزاں منی گردن ءَ جنت، منا کشت۔ گوشی ہمے حالت ءَ ہم من اگر خیال بہ بیت کہ انی انفذ کلمة سمعتها من النبی صلی اللہ علیہ وسلم قبل ان تجیزوا علی لانفذ۔ ہمدا کہ شما زہم ایر کرتہ منی گردن ءِ سرا کہ اے دمان یا آ دمان ءَ منی گردن چہ منی جسم ءَ دورا بی، بلے ہمے دمان ءَ منا اندازہ بہ بی کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اشکتگیں فرماناں منا یک ہبری ءِ ظاہر کنگ ءِ گنجائش ءَ، یک ہبری ءِ گوشگ ءِ گنجائش، لانفذت، ما ہم یکیں ہبر ہم ضرور کو۔ پیسر چہ ایشی کہ شمئے زہم منی گردن ءَ بجنت، چے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ من اشکتہ ما ای کناں۔ یعنی علم ءَ من تہ ہما جاہ ءَ رواں۔ علم ءِ ہیل دئیگ و رواج دئیگ ءَ من تہ ہما اندازہ ءَ ہم رواں۔ قرآن کریم ءِ تہا آیت ہیں، ولکن کونوا ربانیین۔ قرآن کہ ربانیین ءِ معنی حکماء و فقہا، دانشمند و دین فہم ببے۔ و چیا کہ قرآن کریم ءِ تہا، ولکن کونوا ربانیین، ربانی معنی الذی یربی الناس بصغار العلم قبل کبارها۔ ربانی ہما کساں کہ مردمانا اول اول علم ءِ کسان کسانکیں چیزانا وانیننت و یاد دیننت، پدا رندا پہ مزنینان روان۔ اول چہ یک قاعدہ یا شروع کنے، الف، با، تا، ثا، چہ ہمدا یک وقتی گوزی۔ قرآن کریم ناظرہ وقتی گوزی۔ پدا ابتدائی گرامر، صرف، نحو، فلان، ایشی سرا وقتی گوزی، روان روان تاکہ کہتے ہیں صحاح ستہ وانی واجہ، بخاری شریف وانی، ترمذی وانی، مسلم شریف وانی، وانیت ہم، زانت ہم۔ اے تمام پیش دارگا یاں کہ فبدأ بالعلم، ہبر شروع کو چہ علما۔ اللہ ذوالجلال وتی فرمان چہ علما شروع کو، فاعلم انه لا الہ الا اللہ، بغیر اللہ ذاتا نیست دگہ کسی۔ و اے بوت علم و علم حاصل کنگ راہ و رہبند۔ و پہ امت ہم ہمے حکم و ہمے راہ و رہبند کہ دگہ راہی و درے بغیر علم نیست۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔